دوستو، عجیب ہی مشینری ہے، ݙیکھو ایکوں چلدا۔ ݙیکھو سارے علاقے جس طرح دی ہے، ٹھیک آہدن کہ ٻاہری علاقے، ٻاہری شہر اچھی ترقی کریندے پئن، پر سارے علاقے تاں ایں مشینری توں، ایں ترقی توں فی الحال محروم ہن۔ ݙیکھو، میں تاں اپݨے ضلع لیے دے وچ اے مشینری اڄ تئیں نہیں ݙٹھی جیڑھی اتھاں چلدی ودی ہے۔ اور وی کئی قسم دیاں مشینریاں ہن، تہاکوں ݙکھیسوں اساں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، امید کرینے ہیں تساں ٹھیک ہوسو۔ اللہ تعالیٰ تہاکوں صحت و تندرستی عطا فرمائے اور ہر مسلمان کوں صحت و تندرستی عطا فرمائے اور کامیابیاں عطا فرمائے۔ دوستو، اڄ دا ولاگ کرنا ہے شروع۔ اڄ دا ولاگ شروع کرݨ توں پہلے ساݙی ویڈیو کوں سبسکرائب کر گھنسو اور بیل آئیکن کوں ضرور دبیسو۔ اڄ اساں تہاکوں ݙکھاوݨا چاہنے ہیں کہ اساں آئے ودے ہیں اتھاں لاہور مانگا منڈی، پاکستان ہونڈا فیکٹری، یعنی کہ جتھاں کاراں بݨدیاں ہن، ویگو ڈالے، کاراں، ہونڈا سوکس، یعنی کہ اور جی ایل آئی، اے ساریاں کاراں ہن دوستو۔ تقریباً ہک 10 توں 15 ایکڑ رقبہ ہے، جیندے وچ کاراں سٹاک ہن، تہاکوں نظر آندیاں پئن، تھوڑیاں دور کھڑیاں ہن۔ اے ݙیکھو، ٹوٹل کاراں ہن پیاں۔ تاں اساں اتھاں آئے ودے ہیں، اڄ ساکوں تھی ڳئے ہن تقریباً 3 توں 4 ݙینہہ کہ اتھاں اساں آئے۔ او سامݨے والی جیڑھی نیلا گیٹ ہے پیا، اتھاں ساݙی رہائش ہے۔ فیکٹری دے اندر میں اتھاں رہندا پیاں کہ میں وی اتھاں یعنی کہ فیکٹری دے اندر آیاں کجھ ݙینہواراں کیتے۔ تے اے ساݙی رہائش ہے سامݨے۔ میں سویر سویر اٹھاں، نماز پڑھی ہے، ناشتہ حالے نہیں کیتا، میں ایݙے لڳا آیاں، میں آکھیا ونڄاں وزٹ کر آواں ایݙے اوݙے دا۔ تے اتھاں مزدور لڳے ودے ہن، مزدور پوری رات لڳے رہندن اتھاں مزدوری کرݨ۔ او وی تہاکوں ݙکھینے ہیں کہ کیڑھے سسٹم دی مزدوری ہے، کیا سسٹم ہے۔ عجیب عجیب مشیناں ہن۔ سارے علاقے تاں فرشاں دیاں مشیناں جیڑھیاں ہوندیاں نا، مستریاں کول ہوندیاں کونی، تاں مستری انہاں دے وچ او کرݨن، سارا ہتھ نال مال بݨن، ہتھ نال صفائی کرݨن۔ اوں توں بعد ݙیکھو، اے ساری کنکریٹ کرش ہے، اے بݨدی پئی ہے تے اساں او ݙکھاوݨا چاہنے ہیں۔ ان تے ݙیکھو، سارا وزٹ تہاکوں کراوݨا چاہنے ہیں۔ دوستو، ساݙے نال ہی رہسو، اساں تہاکوں ݙکھاوݨا چاہنے ہیں عجیب عجیب مشینری جیڑھی اتھاں کنکریٹ دے کم آندی ہے، کنکریٹ کوں یعنی کہ بݨاوݨ کیتے اور فرشاں the level seat کرݨی یا فرشاں کوں سیٹ کرݨا۔ اتھاں ساݙے علاقے تے لوگ گھڑمالیاں نال بݨیندن، یعنی کہ اتھاں او سسٹم کونی، عجیب عجیب مشینری ہے۔ اساں ݙیکھ کے وی حیران تھی ڳئے ہیں۔ او تہاکوں ݙکھینے ہیں، ݙیکھ مزدور چلیندا پیا ہے۔ تاں ساݙے نال رہسو۔ اے ہے مکسچر مشین، ایندے وچ مال سیٹ تھیندا ہے مکسچر مشین دے وچ۔ تاں ایندے وچ ایݙوں مال بھرݨن، اے مال پیا ہے، اے ریت ہے، بجر ہے سامݨے، اور او سامݨے۔ کیا حال ہے استاد جی؟ ٹھیک ہو؟ چابی ݙیوو۔ چابی اتھوں پتہ کرو۔ سامݨے جا کر منیر۔ جی جی۔ دوستو، ݙٹھے وے حالے صبح the time ہے، لائٹاں ہی ٻلدیاں پئن مزدوراں دیاں، کہ مزدور پوری رات فرشاں دا کم کریندے رہندے ہن۔ تے پوری رات کریندے رہندے ہن۔ میں مشین دا آواز سݨیا سویر نال، میں آکھیا اتھاں پوری رات کون لڳا رہیے؟ میں آ کے وت اتھاں او کیتے۔ ݙٹھا سسٹم دا، ول میں پچھیا کہ پوری رات تساں کم کریندے رہندے۔